أزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زقرب راديو تيفن سلامنايو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل عليه كموترو لو مسنبتون باستفلالي أقل تزقرب مدبنا كتكتاتلو بحاجوس نقدمكم سلام تخاتاتل راديو تيفن سلامنا كمل لكم معلتي بشراتي حزلكم متيزل لكم بشرات تطعم تقولون لكم آمين تقبل لكم እግዚአብሔር ይመስገን تباري أملاخسي نفسيني እግዚአብሔር بارخي بهوتي كسع زلخون أملاخي كبارخو إيه كمسجنو إيه كودو سدما إيه يبل سبحاتنا أملاخ بحكي أملاخ زرعين زتعمن كابقويتا كبر تمسجن حلفو كال زبلو قالاتي يبلون داويتون أبت مزمر بيتنا عسرتو شديشتن قطر عسرتو كلتي أبكندت سنايز جبر اللي كلسي نجزيابير أنتي وريتا كمل سولي إيه يبل جزيابير يمسجن وعلت أملاخ موكنديل كأخا قدس أرنك صبن زخل سو كابوس أبحري يبزح كاب كواخبت سماي يبزح كاب جور رأسناون يبزح يجزيابير يمسجن مو تبصرات كنجرلو قبل بيز درخن نزلو أنت أيوة ترأيلكم مني لما عالتي جزيابير رديونا راديو سلامنا مبل عسران شو عتنا معلتي فنوعا جمرت اللي زيابير يبارخ سلازي نزل ما نتأمبل اللوزلنا معلتيو كلمة عسران تشعتن عمتي ذكرني مفارق 9 شو عتن براديو أقلوت كن جمرينا مستبهلنا مستسمع معنا مالتيو شعو أبأمرنا حسبنا يو بأذاننا سمعنا يو أبلبنا زقمتنا يو أورقة ونز حسنا يو زبلو كله تجباراوين مجبار استشابشبنا الوانين يرو ونزخلو أبتجبار كتوت وخلخاك اللي لا ينبرن جن أملاخ ردي إننا نمجمر بقينا مالتيوس لذي أجايش مسيوم 9 شمنتن ببعينه تفعل عليه سلطناتات عسرتو حموش سباتي بومنا مالتيو تي تستمهرنا يخاني أبتجبار كانوا علونيرنا كله أنا حدا دقيق مدب سرحنا كل دقيقة مدب سرحنا تبهلنا نزخلو مس جبرنا እግዚአብሔር ይመስገን سلطناتاتنا كله مسود أنا بعريك نايرب ساعات مدب ثلاث معلتي أبصومنا خنجمر مستوهلنا أملاخ مسجن كابتم 15 ثلاث سبات تمارسنا ثلاث سبات مستمرسنا مدبنا راديونا انتي نبلا إلنا مستسمع معنا بزح ورقاتي صحيفنا بزح حسابات أمسينا أمود أتاجن كاب سلام زتعم يلنمو سلامنا نبلا إلنا እግዚአብሔር ይመስገን سلام إلنا يا كلمة فنوانا دما وحسنة متان كلوت أقلوت نشدش توارح مدبات سريحكم كتقرب لكم إلى منا أزون بتعم كبيدين يرو معناته خاني نبوملو ورقات كن صحف ورقات كن قدد ريكارد غيرنا دغنا خندم سوسو بزح سريحنا دخيمنا مالتيو اتزنا برنا عقبتن قلقلتن كرداكم يخيليو ويتا جن ردي إن مدباتنا سريحنا ودينا نابتي مدبر سريدنا يو شعوبنا مدبر مسددنا يو بمحرة እግዚአብሔር أملاخ يكاتيت حدي 9 شعتن أب أير تفنيو مدبنا مالتيو أملاخ مسجن شعو تلبي اكتب لبيز نبرني أملاخ تزاربني حق خوينو هياو كين مسر أخوه سسمعنا حقوس مجلس قلاتي يبلون بتعني زجرمني لك كم تامن فس قد السماء كلها معلتي قم يتحقيسه كوكو رزيك الحقوسيو قبل بيني أوش تاني فسيسو እግዚአብሔር مسجن وراديو سلامنا هيلا كابت جمر زدي بتعقبت زوردت تقول قلت كذكر خلخو أنا أقلولتنا እግዚአብሔር زجبرو بزحو كودا زيك المقطع زيك على እግዚአብሔር يمسكن ويتا ببزح مجدي حزيرنا حقيفنا حنجرنا حليلنا كل مدبتنا خاخم تفقعوا غيرنا كان مالو غيرنا مالتيو ስለዚህ እንተ ክትብል ትኽእል ተራልካ ነፍሰይን እግዚአብሔር ባርኸዮ ነቲ ተገበረ ልኪሰናይ ኩሉ አይትረስዕዮ በመባል ጥራሄ ሐሳባተይ ክገልጽ ዝኽእል ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ አብዘን ዝሐለፈ 17 ዓመታት መደብ ሬድዮ ሰላምና ካበይና በይነ በረ ዝብል ሕቶን ተራክት ሓቱኑ ኮይንኩም ኢዮብ 8 ታይበልሲ መጀመርታ ሓብካን ይሽተይን ተኾነ መወዳእታ ግን እምብዛ ክበልጽ ኢልዎ እግዚአብሔር ይመስገን እምብዛ نحنا بثلاث سمعات جميرنا نايربع ساعات جميرنا أبز بزحنا يزلنا خابزحنا لنا جن زبزح كم زلوا أمنا تعلوني صبحات نجزي أبيار سلزي
كم زخن جبر كلنا أتي مدباتنا جن زرقحوا كبينا بينيرو أنت حرد عيلكمني ملو مبرقاوي أفريقيا مالتيو كاب إيرترا جميركا سقع تنزانيا زلوبوتا صفحاته كله بملو مبرقاوي أفريقيا شفانا نيرو كم دماني ملو ما أكلاي مبرق كله ملو هجرات عرب كم دماني إسرائيل كله خفلنا أوروباون يشوفن نيرو مالتي زي أبياري مسجن بحزب الكعة تناير راديو سلامنا الجماري أبوح بتا بحث إرجزيو تسمعوا مالتيو ويكاني بحث إرجزيو كل سبك كاتاتله الناخيلو تهزبي مسلو كونتات مسرنا عيد اللي سلزنا بري زي أبياري مسكن إحنا ونحمقنا كلاتن أبيات كريستيانات أبيات تمهرتي بيت ما أسرتات أب أقل وز نبرو أب سواز نبرو أب كتمان أبوت عن زنبرو أب كل قط أراز زنبرو موعو ورقة زرق إحنا سلزنا برنا الراديو بقللو كسمع تخيلوا مع السلزي كم بار حوي أب بوتيو تلابيعو ويكا تولعو زي أبياري مسكن سلزي سلوا راديو سلامنا خي كمين بري زبل حتو تداكت حتونو خينكم أملاخ مسجن انتايبل قويتان عيوسي أما أكل عمتاتن أما أكل زبناتن هي وزقبر أبو إذا لنا تعيون إحنا يكوننا عينا يو زي أبير نحنا جميرنا مسؤول ما توعزنا يتمجد مالتيو سبحاتنا زي أبير أملاخنا يخن سلازي تسألوه تذكروا تأخونكم نحنا حاجة نحسب كلنا تي 90 شو منتن ويك 90 شو عتن نمجماري نبر علامنا أملاخنا جن أسرار مسنكر ندي أي قوينيو تخونا جن قدمه يبولون سلازي أبسعتوا زي أبير أجميرنا مالتيو بس وانت تذكروا تأخونكم 90 شعتن إيرتران إثيوبيان أبكبد وترات زنبرالون أي وترات ينيرو سلازي كل سبت أبيبو وينيرو زي أبير جنا مجدس لهزلوهم نسلامنا نراديو سلامنا أتنسيو نتي سبب يلوز نبره سلام أزنتياتلو ويكا سلام أورياتلو سلام كتنجرو جميرة أبدا دفعات زنبرو أبساواز نبرو أبستفل عليه كتماتاتن أبستفل عليه قطراتن زنبرو كمون أوز أهجر زنبرو زي راديو زي أشحد دجمد حان خفتت راديو زي أبيري مسكن كم بدما تصفى أرص زنبرو وانون نبزحات متصننا عن مدقافن مبرت عن زخانة الأوانين يرو أب كلنا هجرات عربون كم تزبل كوكس إسرائيل كمون غريق تركي سويدن أب زنبرو تجرينيا تزاربتي كلاتهم إذا راديو زي أون عبس ألوى أجرا بحلف دماني تن دك أنستيو بزعبان كزارب ترى أخويني بتن ما بيتن كم برما بتوم عمّن بزح سبب عزوار جنزنا برا أوانيو سلزي قالي عندما أنا كابز ركس كموت حشني بفنس راح تصدف حشني إلى كم تزع مسألة وترت أبزنا برا أوانيو راديو سلامنا زمت أتمو سلزي عبي متصننا نبحدش هوتن برهان تصفان إذا سجاجرتن أوانيو نيرو لازم بزحات أوفيسنا متسأل نجيرنا أنا تليفون دويلن نجيرنا أنا كم دم ما دبدب بيتات صحيفن نجيرنا أنا نزي ورا ويك أنا زعم بسراتزي عبد فعاتن عب هجراوي أقل ولادكم بدماني عب هجرات عرب نزنا برون مصحف قدس نزينا برون مجدي أبياري مسكن راديو سلامنا كم زحل ماي عب مدرب بدان سمت نفسي بحكي تتقللن تتركسن راديو أنيرا لازم ببزحات أبحث إرجزية باش حت بزقط صور سبات تفلت النت ويكا تسمع النت رخيبة مالتيو نحن هون حبرتي زنبر علامنا من كلاتهم أقلقلتي نعو أقلقلون هزبهم دابلنا سوينا يوم كلاتهم يقلقلوا سلزنبرو وتم أبتفل عليه بوتات الزنبرو سمعتي أنا دي كون الدبابير صحفلنا أنا أقلقلتهم يصحفلهم نيرهم أبرديو سلامنا سمعنا كايبلوهم أبرديو سلامنا سمعنا كيبلوهم ويناتنا أبلوهم سلزنبرو إجزاء بيري مسكن كل سبك سمعنا سفح دقيقهم تخافيتو كنسمع كلنا هاجراو أقلقلت رئيس بتاع مزجرمني بزي أفل علي هيمانوتون صوتانسي 800 تاوي تسمعنا 5 نبرو ينقرونا نيرهم إجزاء بيري مسكن ما أبتي أي كسم عدل زي رخبلو بتاعت دم دارهم رشينهم نبرخا خيرهم نشنتيلهم نراديو سلامنا يكتاتلوان يسمعوان كم زنبرون سمعنا زي أبيرجن أكل كلنيو أتي زحق جسك أبعمتنا كل تشحن حدا مالتيو كاب قدام سكع سنبت نايرب ساعات سنبت كع ناي مزمور مرجع فرق ساعات جميرنا مالتي زي أبيري مسكن شو عندما أبكل تشحن إسران حدا من أبكل تشحن حدا مالتي أبعمتنا بكلا ملو سومن ناي فرق ساعات غيرنا مالتيو بتعم زغرمكم سن حموشتن عمت زاكل بفرق ساعات تدريتنا تريفنا
بتعمي زحزن أنا قبل بيز ندن زنبري كلاتن أبيات كريستيانات كلاتهم آمنتين يمانا إيدهم كبوا إمامو راديو سلامنا دما بساعات كتجلجليا زبل حسابن علامان حلمن ينيروني جنا أيقونن ناتو بتربع ساعات كنجمر كلنا ويك بتفرق ساعات كنجمر كلنا $30,000 نعم عمت يزغفل نيرو حججن تحرق سان شو عتن عمت دارجاسو سان حموش شح سان شو من تنشحو دولار نعمت يبتسح زلوا سلزي نزين مشفان قرب سلزي جمنا بفرق ساعات عسران حموش عمت تدريتنا تعرفنا مالتيو حقوس جن إجزابير يمسكن مدباتنا والحنت معلتي أقاريت أي تفلتني من البات بتكنيك قداي كقارص ذات كالمبري بأنا دخمنا مخنيات حنت معلتون أي قارص أتن سبحاتنا أملاخ أزينا خالق كبرين خنوبود بأنا أملاخ دما كلتشحن عسران دما سنبت نايفرق ساعات ناي تلفزيون مدب وسخنا مالتيو كم دما حلف لنا أقداسي عرسات بموسادون بحبراو زته مدبات أما كسومنون نفنينا إجزابير ردينا هلا أزيد زبل زرقها خا أبسمين إثيوبيا زلنا إجزابير يمسكن بزعبوا عين سمعنينا تحر مايكروفون تطويل كاوي كعب الحر مايكون كوفيل كأخا تزارب أبقى إمي خاد يسمع سبيلن سلزي نتورى بزح أي سمعنا ينيرنا أبسمين إثيوبيا زنبرنا حججن أنا كاب كلتشان عسرتو حموشن كسع كلتشان عسرتو تشعتن إثيوبيا يخيد نيره أما قال أقسم عدواشره كم بدم أربعة كامبتات يخيد نيره مالتي إجزابير يمسكن أبو دي سمعكوا بأشحات رايزي كونسي بمليونات صوروا سمعت 5 لونا كسمعك إليه زيابير كبر كله يسدوك زيابير يمسكن بعرف لما تشحن عسرته وشدشتن أما قال خلخو حدا ما مشاس تبع من أسينا باي متسموني حدا تاريخ يزن تولي طيب لاني نحناسي من أي لحاجة ناي تقراي مدب كنجمر مس حدا فرنج تسمع معنا نيرنا سلازي اتي حوي موعو عطاتا داليو كدبل عو علو لي أخني شو أنا أملو تقراي كم دما وجام غوندرن كبابيان كسع ولو بحساسا جيره ويكا عودت جيره بس قبركو جن كل سبك نجرو خلخو انتاي قبرون انتاي بلون يرمسو عبدبرتات ندخلكم عبيت مرتات ندخلكم عبيت خرسيانات ندخلكم حزب زلوا حكمنا خيت فين دخلكم بزعبه راديو سلامنا كنجروم جمر كبل كله بزعبه تا راديو جمر كبل كله خو يلو راديو سلامنا ديا نسمعينا نكتاتل عينا يبلوني بتعم جاري مني مودحاني نعا اسمعوا ناتنا راديو خاندالكو ينجروم نيري جن بزحات نراديو سلامنا يوم لبيلو ملا تم عبدر بتاعت زنبرو تم عبيت خنات زنبرو بتعم زجنا مني راديو سلامنا معلتوي كتاتلو وانيرم سبحات نجزي أبير بزد ما تي سمينا وخفرنا إثيوبيا خا بونجل كم تحرسه بسرات كنا جركم يدل نجزي أبير بارخ شو تودي إذا تيملي استمليسه راديو تا راديو نادما نحد عمت كيدانيرا جن سمعنا سلسلنا عمتنا عزينا يا إلون نمالتيو كالون أبتي أزنبرة 4 كامبتاتون بب حدا إزخروني يرجع أبيار مسكن بزحات أمنتن قم خا أبسوان أبهجراو أقلوت زنبرو أحوات نتي زنبرو سفراتات راديو سلام نازكتات الوازن برون كلها نتي زنبرو سفراتات عبس الوا كم زحدرو دما نجيرو مني بونجل مالتيو هذا كابت أزيو لبيك زل زجبرو أبحث سبها لبوتا مسكتكم انتي لو مني عبي مقولحي دمتي ويكا لاود سبيكر جيرومسي أبالا سقيلمو لازم نقول مشاتن كل 9 نخبابي 14 شح زنبره حزبي وانجيل ينقروا 5 زنبرو راديو سلام ناون نففرق ساعات يبنا يوم فلاش ديسك جيرنا سلازي ناينو هو فرق ساعات نايمشت كافرق ساعات يفنوا كم زنبرو توم سدتنياتات راح زي يكونوا دما توم جبارات أبتخباب زنبرو بملو دما وانجيل يسمعوا 5 زنبرو نجيرو مني كندي دس سبل بسراتي زي أبياري مسجن نحنا بزي ناي راديو ترايون أي تحسرنا نتايد محاسبنا نباركه إن تقولوا تقرينيا تزاربي بيوتيوب ويدماني بويب سايت كم بتحون على يرونا دلاين يرونا خلتش حين حموشتن جميرنا يا مالتيو تزحق الناس نبرسب كن بزح ويتاوس راح يصير حالنا دحراي هذا كيدون زبال حوي كلتشن 10 تفعليت أيوة أزناي تكنيك قبض عم يزحق زن نيرو دحراي كلتشن 10 4 نزا ويب سايتنا يري أمو دحراي تيدا لا زختام تمثل زا ويب سايت يلوني هو كيدوني كما هاي ليو ويتاي باركوش عن تايبلني ناي كمبيوتر بعد سلطة بعد مويا سلازنا بري نعمت عرفت وسيدو كسر حدو يلون حراي ليو
شو أكثر حاجة مير مالتي أملاخ باركم مش ساعات 10 حدا حن هدر كيدوني ليو نقول ساعات 5 ترامتي أبتا كمبيوتر تصنحني أنت خيدون بلما حرا صولت كندي دقاس كلي إني دابله سريحوا مالتي سرحة خلو جنز جرمني أبتي أقلوتنا مثلا موعو إخياتو كابجبو جنزب نداوت أدماني نتموعو إتات كأي عطونيرو نتموعو إتات كسب حجور حورحي كابجبو إندا خفلة نتموعو إتات عطو مالتيو سلزي زي أبيهر يمسكن راديو سلامنا توم تسمعوات أبي يوتيوب تكتاتلوا ولا حنت موعو عيلنا أب راديو سلامنا مغنياتو بتزجبرو تصعد مالتي أملاخ يباركو كيدوني كبرنا أملاخ بحث إرجزي خا نبز حجي سلامنا بس يحطوا زلا زرقحي كن بتصحن كن سجرن كيلنا كيدوني أبزل خيوم أملاخ سماي برخ يبلكا أسبخا خاب جزي أبيهر ملوء يخون كبلا كادلي زي أبيهر يمسكن أب يوتيوب فيسبوك تويتر كمون واتسابن فايبرن إيمونكا بحث إرجزي كن زرقحي كيلنا مالتيو شعوب زحات سمعت لما كانت إرخ إلنا سترحون أيكونن أبرئسي حجي تلفزيونن أبرئسي راديون أب كله مع كانت بعلمو كنزرقح كيلنا لنا كيدونون كسب حجي يمانا يبنى له أباقلوتنا مالتيو بتوسخي ساتلايت تلفزيون ما أزر سماي حدار كلتشحن 10 شدشتن مستجمرت يا بيري مسكن كلتشحن 10 شوعتن نزاني حمص مدبنا مصحف قدس بحبرا وزتتبل بنصاك فنولنا جميرو مالتي ويتا يباركم كابو زي أبيهر ردي إننا كلتشحن 10 عندما نحنا ناي راديو سلامنا قلقلتي بعصرتو كلتشحن عمت إن دخفلنا راديو سلامنا تي في سلامنا أب ما أزر سماي كتفنو وعل تفراريمنا مالتو زي أبيهر يمسكن سلازي 3 ساعة معلتي معلتاوي إن دفنو لنا مس ما أزر سماي أقلقلت إذن قانتن كوينا نعيلنا زي أبيهر يمسكن نمسعون أملاخ بقول باون ترى حاجزنا ندقيفون نانسي ساعات بموسح بقولوا عنقاتات كان قلقلكم بهجن هرتان لنا أملاخ مسجن ساعتكم كأبس أولاد دقفونا يمانا إيركم كأهبونا بمبال أبزي ملختي كودي كأبز أسأب أبيرون ما حوي باسر إساياس بزعبات تبن راديو سلامنا زبل اللو تبوتان حوين منفس قدسن كجرفي برات تقاتلتي راديو تيفن سلامنا كما يتغن لهم لما عنتي أما بالعسران شو عتن تنبل ناي راديو تيفن سلامنا مجمار إنا تراخيم نازل لنا كمتي أقل تحرنت حفتنا مسكرنت كتنقرنا أنحت أزيو أدنعي نايكزي أبير سرحنا نرأس أنحنا زي انتايو زرد عنا اندحر دعيلنا أنا حدا نقر كحسبت أنحي نسود ما بأجزي أبير استجمره بأجزي أبير كم زود دعيو زرقنا مالتي زخونه يخون نجار إجزي أبير تجميرو إجزي أبير كم زود دور إجز أنياتات كن كونن كن أمنني يجب عناي كل إجزي أبير تجمره إجزي أبير يزود دو ناي مانم إد سب أتيو نتاعي قبراني أي ودوني أملاخ تجميرو أملاخ يزود دو سلزي راديون تيفن سلامنا دما بإجزي أبير سلت تجمره بإجزي أبير كم زود دما إمنتو اللوني بقر إن لهم عنتي كل التحسابات ككافلكم دسبلني نسود ما أمثالي 14 حمشتن حق أنيا مسكر نفسات يدحن حسوس زاربقنا متقبارت رايو يبل سلازي حق أنيا مسكرنت ناي نفسات مدحن سلازمت نلوم معنتي أبتي تنكر كنتات أبزح الفلو زنبركو أوان تصفى منم أبزي نبرلو راديو سلامنا كفيتنا أمن سمعلو زنبرنا أوانقن تصفى سنيقنا متصننا عدما ملئنا نخيد كم زنبرنا يذكر إذا ما أزيو نلبنا يحجسو به يبلون يرو بتنا حلفوز نبرنا كنا تاتقوا عزيز انكر انت نبره جناه بتي مشت نبانا توقع عزات متصز نبرت الراديو سلامنا بو جن تصفى جرنا تسأنانينا نحضرن وعلن ننبرن يرنا لو مخساب حجون علونا أون قال ماتيوس 10 تخلته عسران حدن كم زبلو دما أحزاب بسمو تصفى خجبري أم يبلمو أزي تصفى متصننا عن زنبما نعنا تراي زي كونس نتوم أما أكلنا زنبرو أحزابون سم يسوع كريستوس كتسوع كله بود ما تصفى متصننا عن يرخبو خم زنبرو أزون كمسكر يفتو توم أبتوانة زنبرو السبات بزنجرات زين أي مدحن وانجل سميعهم تصفى أملاح الرخيبهم مدحن الرخيبهم أبزوت سلو زنبرو أما واندما نبيت سبهم كي تعرفوا دما وانجل كمسكرون كيدم دما هي وزل ألم رخيبهم نخلو دما أتي وزل ألم ككافلو وخلو دما أزون رئن سميعين الله سلزي راديون تيفن سلامنا أزي عم مسكرنت أزي زحزة مخانا بز أقات أمزي كمسكر يفتو كنت أبقى
ግብረ ሐዋርያት 2:38-39 ዘሎ እቲ ተስፋን ኣኹምን ደቅኹምን ከም ዝብል ስለዚ እቲ ተስፋን ንሳቶም ሒዞም መስቕ ክብሉ ዘይኮነስ ንኻልኦት ድማ ንደቆምን ቤተሰቦምን ድማ እቲ ተስፋ ከካፍልዎ ከለው ኢና እንርኢ እምበኣር ከመይ ልዩ ሬድዮን ቲቪን ሰላምና ናብ እዝኒ ሰብ ዝበጽሕ እንድሕር ዳዓልና ድማ ዘስምዑ ሰባት ስለ ዘለው እዮም ከምቲ ዓንተዊ ሓርነት ሓፍትና ብዙሓት ዘገልግሉ ብዙሓት ዋጋ ዝኸፍሉ ሰባት ከም ዘለው ከም ዝነገረትና ስለዚ ዘስምዑ ሰባት እንተለው ድማ እዮም ዝስማዕ ነገር ዝህሉ ማለት እዩ ከምቲ ኣብ ሮሜ 10 ምዕራፍ ጥቕሲ 14 ዝብሎ ግና ኸነቲ ብኡ ዘይኣመኑ ከመይ ኢሎም ክጽውዑ እዮም ብዛዕባኡ ከይሰምዑ ከመይ ገይሮም ብኡ ክኣምኑ ብዘይ ሰባኺኸ ከመይ ገይሮም ክሰምዑ እዮም ከም ዝብል ስለዚ ብዛዕባኡ ከይሰምዑ ይብል ስለዚ እነስምዕ ሰባት ድማ ዕድል ተዋሂቡና ኣሎ ሬድዮን ቴሌቪዥንን ሰላምና ንዑ መጺኹም ኣገልግሉ ኣፍ ደገና ምኹሕኳሕ ጥራይ እምበር ካልእ ነገር ወልሓንቲ ካባኹም ኣይንደልን እዮም ዝብሉና ዘለው ኩሉ ወጻኢታት ሰሚዕናዮ ኣለና ናይ ገንዘብን ናይ ጊዜን ዋጋ ዘኽፍል ምዃኑ ሰሚዕናዮ ኣለና ግና ኸመጺኹም ንስኻትኩም ጥራይ ጸግኹም እንታይ ግበሩ ኣብስስሞ ንምዙሓት ንምድሓን ንፈውሲ ኩኑ ይብሉና ኣለው ስለዚ ጸጋ ናይ ምስባኽ ጸጋ ናይ ምምሃር ጸጋ ናይ ምትብባዕ ዘለኩም ኣምላኽ በቲ ኣብ ውሽጥኹም ዘቐመጦ ጸጋ ሎምውን ናብ ሬድዮን ቴሌቪዥንን ሰላምና መጺኹም ከተገልግሉ ጻውዒተይ ክቐርብ ከለኹ ብምሉእ ሓጎስ ይስምዓኒ ስለዚ ሎሚ ነዚ ሓሳብ እዚ እትሰምዑ ዘለኹም ኣገልገልቲ ዋጋ ከፊልኩም መጺኹም ከተገልግሉ ብፍቕሪ ኣምላኽ ዕድመ የቕርበልኩም ምናልባት ብዙሕ ህዝቢ ኣብ ዘለዎ ጥራይ ምግልጋል እትሓስቡ ሰባት ተደኣሃሊኹም ኣብ ብዙሕ ህዝቢ ስለ ዘገልገልካ ብዙሕ ዓስቢ ትረክብ ማለት ኣይኮነን ንሓደ ሰብ ዋላ ብእሙንነት ተገልጊልካዮ ግን እሙንነትካዩ ዓስቢ ዘውህበካ እሞ ብእሙንነት መጺኹም ድማ ኣብ ሬድዮን ቴሌቪዥንን ሰላምና ከተገልግሉ ነዚ ኣፍ ደገዚ ተኸፊትልኩም ኣሎ እሞ ነዚ ዕድል እዚ ዝሃበና ኣምላኽ ክብሪ ንዕኡ ይኹኖ ስለዚ ነዚ ዕድል እዚ ተጠቀምቲ ክንከውን ብምሕረት ኣምላኽ ይዕድመኩም ኣለኹ እዚ ዕድል እዚ ተተይተጠቂምናሉ ግን ኩላትና ነዚ ነገር እንሰምዕ ዘለና ኣምላኽ ሓደ መዓልቲ እውን ክሓተና እዩ ስለዚ እዚ ዕድል እዚ ሂበካ ነይረ ነዚ ዕድል እዚ ድማ ክትጥቀመሉ ይግባእካ ኢሉ እግዚኣብሔር እውን ክሓተና ስለ ዝኽእል ካብ ተሓታትነት ነፃ ዝገብረና ግን እዚ ዕድል እዚ ተጠቂምና ንብዙሓት ንፈውሲ ንበረኸት ክንከውን ይግባአና እዩ ሎሚ ሚድያታት ብብዙሕ መገድታት ክንጥቀመሉ ከለና ብፍላይ ድማ ንወንጌል እንድሕር ደኣ ንጥቀመሉ ኣለና ኮይና ብዝግባእ ከነደንፍዓሉ ይግባአና እዩ ዓለም እኳ በዚ ሰዓት እዚ ንዝተፈላለየ እኩይ ዝኾነ ርኹስ ዝኾነ ነገራት እኳ ትጥቀመሉ ትውዕል ኣላ ንሕና ድማ ብዝተዓፃፀፈ ንናይ ወንጌል ዕዮ ንምፅንናዕን ንፈውስን ዝኸውን ብሬድዮ ይኹን ብካልእ ነገራት ይኹን ብኩሉ ዝተዋህበና ዕድላት ክንጥቀም በዚ መዓልቲ እዚ ጻውዒተይ የቕርብ ሬድዮን ቴሌቪዥንን ሰላምና ድማ ከምቲ እግዚኣብሔር ዘጀመራ እግዚአብሔር ድማ ከፈጽማ እዩ ክብሪ ሁሉ ንኣምላኽና ይኹን እግዚአብሔር ይዕዚዙ ይባርኽኩም ሕጂ ድማ ካብ ዝቐፂሉ ኣማን ሓውና ድማ ዝብለና ክህልዩ ንዕኡ ድማ ንስማዓዮ ሕራይ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ናይ ሰላምና ዕዮታት ኣብ ምስፋሕ ወንጌል ትጻወቶ ዘላ ተራ እንታይ እዩ በዚ ኣገልግሎት እዚ ዝተለወጡ ዝመስከሩ ሰማዕካዮ ኣለኻ ዶ ዝብል ሕቶያ ተዋሂባትን ዘላ ምናልባት ቅድሚ ነተሓቶ መምላሰይ ኣብዚ ፓስተር ኢሳያስ ሓውና ክዛረብ እንከሎሲ ሓደ ሓሳብ ትዝ ክብለኒ ፀኒሑ ምስቲ ንሱ ክብሎ ፀንሐ ማለት እዩ ሓደ ግዜ ሓደ ሓውሲ ንሬድዮ ሰላምና ከገልግለና ዕድመ ዘቕረብ ኩሉ ፈቃደኛ ኮይኑ ኣዝዩ ግሩም ዝኾነ መልእኽቲ ድማ ዳሊልና ድሓር ብድሕሪኡ ደው ኢለ ድማ ብጣዕሚ እግዚኣብሔር ይባርኽካ ኣዝዩ እዋናዊ ዝኾነ ፅቡቕ መልእኽቲ ኣቕሪብካልና مقلول كينكا أبسعت كان أبجزي خان سلا زقلقل كان እግዚአብሔር ይባርክ ካይለ ሽዑ እንታይ ልንሱ ኖ ኣስኻትኩም ዘይኮንኩም ከተመስግኑ ዝግባእሲ ኣነ ከመስግነኩም ዝግባእ ስለምንታይ እንተላይልካ ነዚ ኣነ ኣብዚ ን10 ሰብ ን30 ሰብ ን40 ሰብ ንስተወሰኑ ሰባት እናርኣኹም ንዖም ጥራይ ዘገልግል ነይረ ሕጂ ግና ደገ ከፊትኩምሲ ናብ ሙሉእ ዓለም ናብ ሙሉእ ኤርትራ ወንጌል ክነግር ኣብ ርሑቕ ዘለው ዝፈልጦምን ዘይፈልጦምን ኣብ ኣባይቶም ኮይኖም ክሰምዑኒ እቲ ጎይታ ዝሃበና ሓደራ ክነግሮምሲ ደገ ስለ ዝኸፈትኩምለይ ኣነ ከመስግነኩም ዝግባእ ኢሉኒ ዋይ ከመይ ዝበለ ምርዳእ እዩ ብጣዕሚ ገሪምኒ ምክንያቱ እቲ ዕዮ ናይ ውሕዳት ሰባት ኣይኮነን ናይ ኩላትና ዕዮ ምዃኑ እዩ ተረዲኡ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ 9 ምዕራፍ ፍቕዲ 37 ዝበሎ ቃል ተዚሉ ንሱ ድማ እንታይ እዩ እቲ ዕኽሊ ብዙሕ እዩ ዓይቲ ግና ሒደት የሚሉ ስለዚ እቲ ዕዮ ኣዝዩ ሰፊሑ ነፍሲ ወከፍና ግና ክንዓይ ከም ዘለና ብፍላይ ኣብቲ 36 ልዕል ኢሉ ክጅምር እንከሎ እንታይ ኢሉ ብዙሕ ህዝቢ ምስ ረኣየ ሓላዊ ከም ዘይብለን ኣባጊዕ ነበራሙ
ደንገጸሎም ኢሉ እምበዓር ኢየሱስ ክርስቶስ ደንገጸሎም ንሕና ከዓ ክንድንግጽ እሞ እጃምና ከነበርክት 50 ለሚን ንሓደ ሰብ ሰኽሜን ን50 ሰብ ግና ጨልኦም እየን ስለዚ እቲ ዕዮ ናይ ኩላትና ምዃና ኣብዛ ናይ ፓስተር ኢሳያስ ክውስኸላ ይደሊ ናብታ ናተይ ሓሳብ ክመፅእ እንተደኣ ኮይነ ዕዮ ሰላምና ኣብ ምስፋሕ ወንጌል ኣዝዩ ዓበ ተራ ይፃወት ምክንያቱ ሰላምና ኣገልግሎት ሰላምና ብዝተፈላለየ መንገዲ ኣብቲ ብእግርኻ ክትበፅሖ ዘይትኽእል ቦታታት ዝኸይድ ኣገልግሎት እዩ ሕጂ ረእይዎ ኣብ መድረኽ ኣይኮነን ኣብ እኩብ ህዝቢ ይኮነን ግን ኣብ ነፍሲ ወከፍ ኣባይቲ ኣብቲ ብእግርና ክንከዶ ዘይንኽእል ምናልባት ኣብቲ እንድሕፍራትን እንዳኽቡራትን ዝኾነ ብቓልና ክንነግሮም ትብዓት እንስእኖም ምናልባት ሓለፍቲ ክኾኑ ይኽእሉ ሰበስልጣን ክኾኑ ይኽእሉ ናብኦም ኣቲና ወንጌል ክንነግር ብርሕቂ ቦታታት ኣብ በረኻታትን ኣብ ርሑቃትን ዘለዉ ንዕኦም ከድና ወንጌል ክንነግሮም ኣይንኽእልን ንኸውን ሰላምና ግና ናብኡ ትበፅሕ ማለት እዩ ስለዚ ደገ ናይ ሰላምና ኣዝዩ ሰፊሕ ንብዙሓት ዘሽፍን እዩ ሰላምና ከምዚ በፅሕዎ ዘሎ ሕጂ እንታይ እዩ እቲ ቀዳማይ ዕላሙ ናይ ሬድዮ ኣገልግሎት ብሬድዮ ናብ ብዙሕ ቦታታት ይበፅሕ ብሬድዮ ዝሽፍኖ ኣዝዩ ብዙሓት ተኸታተልቲ ኣለዎ እንደገና ድማ ብቴሌቪዥን ድማ ይፍኖ ብቴሌቪዥን ኣቢሉ ብመንገዲ ማእገር ሰማይ ኣቢሉ ድማ ብቴሌቪዥን ድማ ይፍኖ ብሳልሳይ መንገዲ ድማ ኣብዚ ግዜ እዚ ድማ ብማሕበራዊ ሚድያ ብሶሻል ሚድያ ድማ እዚ ብማሕበራዊ ሚድያ ድማ ኣብ ብዙሕ ቦታታት ይፍኖ ብዩቲዩብ ብዋትስኣፕ ብቫይፐር ብኩሉ ነገራት ድማ ይዝርጋሕ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ዝርጋሕታት እዚ ነቲ ንምስፋሕ ወንጌል ዓብ ግዳይ ዘሎ ኣብታ ናይ ቴሌቪዥን ሓንቲ ኣብነት ክጠቕሰልኩም ይደሊ ሓደ ግዜ ኣብ ኣስመራ ሓደ ሓዊ ነይሩ ሕጂ ምናልባት ኣሎ ሕጂ ብሂወት ኣሎ ተሓዊ ኣብ ትርፊ ግዚኡ ድሽ ይተክል እዩ ሕጂ ድሽ ክተክል ከሎ ገንዘብ ኣኽፊሉ ይተክሎም ኣብቲ ግዜ ኣብ ኤርትራ ክልተ ዓይነት ድሽ ዓረብሳት ናይልሳት እንዳተባሃለ ዝትከለሉ ዝነበረ ግዜ እዩ ድሓር ኣብ ሓደ እናተጋደልቲ ኣብቲ እናተጋደልቲዮም ፀዊዖሞ ድሽ ክተክልሉ ተኸፊሉ ክተክል ተፀዊዑ ማለት እዩ ሕጂ ዓረብሳትን ናይልሳትን ትኸለልና ኢሎም እዮም ፀዊዖሞ ድሓር እሱ እንታይ ኢልዎም ሕጂ እቲ ኣብ ናይልሳት ዘሎ ኩሉ ኣብቲ ዓረብሳት ኣይትስእንዎን ኢኹም ኣሎ እዩ ስለዚ ሕጂ ሓንቲ ተዓረብሳት ክገብረልኩም እየ ካልአይቲ ድማ ሓንቲ መንፈሳዊት ሳተላይት ኣላ ንዓኣ ክተኽለልኩም እዮ እሞ ነሶሙን ዝረእይዋ እንተደኣ ፈቲኹማ እሳ ትኾነልኩም እንተደኣ ዘይፈቲኹማ ግን ፀገም የብሉን ድሕሪ ሰሙን መፅእ ክቕይረልኩም እየ ኢሉ ገይሩሎም ሕራ ኢሎሞ ድሓር ሓደ ሰሙን ምስ ፀንሐ ደው ኢሉሎም ሽዑ ደው ኢሎም እታ ዝገበርኩልኩም መንፈሳዊት ቻነልሲ ከመይ ፈቲኹማ ዶ ዋላስ ክቕይራ ኢሎም ሽዑ እንታይ ኢሎሞ ኖ ንሳይ ትቐይራ ሳዳ ፅቡቕቲ ብጣዕሚ ፈቲና እያ እምበር ንዓና ትምህርቲ ትበና ንደቅና ትኾነና ብኩሉ ነገር ድማ መንፈሳዊ ነገር እተፍልጠና ናብ ኣምላኽ ክንቀርብ እትድርኸና እያ ስለዚ ንሳ ትኾነልና ግደፋዳ ኢሎሞ ረኢኹሞ እቲ ወንጌል ከመይ ኢሉ ከም ዝኣተዋ ኣብዚ ንሪኦ ኣለና ማለት እዩ እቲ ናይ ሬድዮ ሰላምና ከዓ እቲ ናይ ሬድዮ ኣገልግሎት ከዓ ኣብ ብዙሕ ቦታታት እዩ ዝዝርጋሕ ኣነ ሓደ ካብኣቶም ምስክር ናይ ህይወተይ ናይ ካልእ ከይበልኩ ናተይ ምስክር ነዊሕ ግዜ ይገብር ብምክንያት እምነት ተኣሲረሉ ኣብ ዝነበርኩሉ ኣብ ከባቢ ሚዕጥር ኣብ ዝነብረናሉ ግዜ ሓንቲ ሬድዮ ነይራትና ሕጂ ኣብቲ ሚዕጥር እቲ ቦታና እግሪ ጎቦ እዩ እቲ መንበሪና ከዓ ብዓጌፋት ተሰርሐ እዩ ምሕድግ ኢላ ከዓ ሓንቲ 4 ትኸውን ከዓኒ ብዓጌፋት ተሰርሐት ከዓ ናይ ምግብና ኣላ ብእማን ኮፍ መበሊ ዝሰራሕና ኣላ እታ ናይ ምግብና ቦታ ግና ንዓና ናይ ምግብና ቦታ ኣይኮነትን ናይ ምግብናን ናይ ፀሎት ቦታና እያ ስለዚ ንሕና ምናልባት ኣብኡ ዝነበሩ ናይ እምነት እስራ ዝተፈላለዩ ነይሮም ናይ ምስልምና ነይሮም ናይ ዋ መሳኽቲ ነይሮም ናይ ኦርቶዶክስ ነይሮም መንፈሳውያን ኣመንቲ ድማ ነይሮም ኩላትናታ ናይ እምነት እስራት እዮም ኣብኡ ነይሮም ግን ንሕናቶም መንፈሳውያን ነታ ቦታ እቲኣ ናይ ፀሎት ቦታ ናይ ትምህርቲ ቦታ ከዓ ንጥቀመላ ነርና ሕጂ ሓደ ሓውና ሬድዮ ነይራቶ ልክዕታ ናይ ሬድዮ ሰላምና ሰዓታት ክትኣክልን ከላ ኣብ ኣይኻ ትረኽቦ ወሊዕዋ እዝኑ ከምዚኣ ገይርዋ ክትረኽቦ ስለዚ 12 14 ዝኾኑ ሰባት ድማ ኣብቲ ዙርዩ ዓጊግና ነቲ መልእኽትታት ንሰምዕ ኣነ ንርእሰይ ቅድሚ ሕጂ ኣብ ሬድዮ ሰላምና ብዘገልገልክዎ መልእኽቲ ኣሕዋትና በዓል ሃኒባልን በዓል ሓርነትን ክደግምዎ ክሰምዕን ከለኹ በቲ ናተይ መልእኽትስ ኣነ ንርእሰይ ይባረኽ ነይረ በቲ ኣሕዋተይ ዘቕርብዎ ዝነበሩ ትምህርትስ ኣነ ይፃናናዕ ነይረ ስለዚ ኣነ ሓደ ምስክሬ ንህይወተይ ኣዝያ ኣብ እስር ቤት ከም ዝጠቐመትኒ ብዙሓት ድማ ኣብ እስር ቤት ኣብ ውትድርና ኣብ በረኻታት ዘለዉ ወንጌል ዝሰምዑን ዘይሰምዑን ከመይ ንመንፈሳዊ ህይወቶም ንምዕባይ ከም ትጠቕሞም እዚ ምስክር ክኾነና ይኽእል ካልእ እውን ኣብዚ ዘለኽዎ ዓዲ ሓደ ሓውን ኣሎ ወንጌላዊ ጳውሎስ ይበሃል ብጎይታ መገላግልተይ ኣብዚ ግዜ እዚ ኣብ ዓሰብ ኣብ ዝነበረሉ ግዜ ክምስክረለይ እንከሎ ሬድዮ ሰላምና ንዓይ ኣደያ
መንፈሳዊ ህይወተይ ዝጸረበትኒ ዘዕበየትኒ እቶም አገልገልቲ ናይ ሬድዮ ሰላምና ድማ ንዓይ ፓስተራት ይኹም ንስኻትኩም ይኹም ዕቢኹምኒ ኢሉ ይዝምስክረለይ ይዝከረኒ ሕቶ ነርኒ ሕቶ ናብ ሬድዮ ሰላምና መጽሓፍኩ ብደብዳቤ ሓንቲ ደብዳቤ መጽያትኒ እታ ደብዳቤ ንዓይ ፍሊት እያ ነይራ ምክንያቱ ብኮምፒውተር ተጻሕፈት ደብዳቤ ካብ ኣስመራ ምስ መጸትኒ ካብ ናይ አገልገልቲ ሬድዮ ሰላምና ምስ መጸትኒ ንዓ ምስ አንበብኩ ከመይ ተሓጒሰ ምክንያቱ ኣባኹም ዘለኒ ክብረት ንዓይሲ ብኮምፒውተር ተጻሕፈ መጺኒ ኢለ ኣዝየ ኣድኒቀያ ኢሉ ይምስክረለይ ስለዚ ንዓይ ኢሉ ኣብቲ በረኻ ኣብ ዓሰብ ኣብ ዝነበርኩሉ ግዜ ሬድዮ ሰላምና ቅልጽያት እዚ ሕጂ ዘለኽዎ መንፈሳዊ አገልግሎት ንኽብሉ ሓንቲ ኣብነት ሬድዮ ሰላምና ያ ኮይናትኒ ኢሉ መስኪርለይ ካልኡን ዝሓለፈ ግዜ ኣብ ሓደ አገልግሎት በዚ ማንዛ ወይ ድማ እዚ ናይዞም አገልግሎት ኣብ ዝነበርነሉ ግዜ ናይ ምፍላጥ ግዜ ነይሩ ኣነ ንእሰይ ከፋለጥ ከለኹ ኣነ ማንኤል ነፀርአ ብበሃል ኣብ ሬድዮ ሰላምና ዘገልግል ኢለ ምስ ተፋለጥኩም ለተመሕዋት ሓንቲ ሓብቲ ሽዑ ደው ኢላትለይ ክረኽበካ ደልየ ኢላትኒ ድሓር ምስ ረኸብ ጓታ ኢላትኒ ንዓይ ሬድዮ ሰላምና ማለት ኣደይ ማለት እያ ንዓይ ሬድዮ ሰላምና ማለት መምህረይ ማለት እያ ንዓይ ሬድዮ ሰላምና ማለት ዘዕበየትኒ እያ ስለዚ ኣነ ብሬድዮ ሰላምና ናብዚ ዘለኽዎ ዝደረጃ በፂሐ ኢላ ክትምስክረለይ ከላ ሰሚዐ እያ ማለት እዩ ብዙሕ ክንምስክር ንኽእል ኢና ካልእ እውን ኣብ ማይ ድማ አገልግሎት ኣብ ዝነበርኩሉ ግዜ ብናይ መንፈሳዊ አገልግሎት ንማይ ድማ ተመዲባ ኣብ ዝኸድኩሉ ኣብኡ ዝረኸብክዎ ሓደ መምህር ነይሩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሬድዮ ተቐቢሉ ሬድዮ ምክትታል ብጣዕሚ ይስፈቱ ስለዚ እቲ መንፈሳዊ ህይወቱ ብሬድዮ ይዓብዩ ምንም ክርስቲያናት ዝፈልጥ ሰብ ኣይነበረን ምንም ሕብረት ኣይነበረን ድሓር ኣብኡ ምስ ከትኩ ኣነ ብኣገልግሎት ክምስክረሉ ኢለ ሻይና ሰተና ክምስክረሉ ምስ ጀመርኩ ሽዑ ንጎይታ ከም ዝተቐበለ ብሬድዮ ከም ዝከታተል ነጊርኒ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ድማ ትምህርቲ ምስ ጀመርኩሉ ድማ ገና ቀቀዲምኒ ይኸይድ እቲ ኣነ ዝምህሮስ ሓሊፍኒ ይጸንሕ ማለት እዩ ኣብ ውሽጢ ወርሒ ንሱ እቲ ሓዊ ተጠሚቑ ኣገልጋሊ ኮይኑ ንዓይ ኣብቲ ቦታቲ ደጋፊየ ከም ዝነበረ ኣነ ባዕለይ ምስክር እዛ ኣብ 97 ኣብ ማይ ድማ ኣብ ዝነበርኩሉ ግዜ ዝፈልጦ ሓቂ ማለት እዩ ስለዚ እንታይ ክብል ደልየ ማለት እዩ ሬድዮ ሰላምና ሲ ዕያ ኣዝዩ ሰፊሕ እዩ ዕያ ኣዝዩ ብዙሕ እዩ ኣገልግሎት ቲቪ ሰላምና ሬድዮ ሰላምና እቲ ናይ ሰላምና ብሓፈሻ እተገልግሎ ዘላ ኣገልግሎት ኣቃሊልካ ዝርአ ነገር ኣይኮነን ምናልባት ኣብዚ ክንጠቕሶ ንኽእል ከምቲ እንሪኦ ኣብ ቅድሚ ሰባት ወፂና እንምስክሮ ወይ ድማ ኣብ ቅድሚ ሰባት ወፂና እንምህሮ ከምኡ ክኸውን ኣይክእልን እዩ ምክንያቱ ኣብ ቅድሚና ዝቐርብ ሰብ የለን ብዙሕ ግዜ ናይ አገልግሎት ሬድዮ ከተገልግል ከለኻ ናይ ቴሌቪዥን አገልግሎት ከተገልግል እንከለኻ ኣብዚ መንፈሳዊ ነገር ንስኻ ኣብ ቅድሚ ማይክሮፎን ቀሪብካ ኢኻ ተገልግሎ እቶም እተገልግሎም ሰባት ኣይትሪኦም ኢኻ ግን ኣይትሪኦምን ኢኻ ማለት ዝሰምዑካ ያለውን ማለት ኣይቆነን ኣይትሪኦምን ኢኻ ማለት ኣይተድምዕን ኢኻ ማለት ኣይኮነን ጸሎት ናይ ኣምነ ዘመሰማያሲ ክውርወር ክወግእ እምበር ክውርወር ከሎ ኣይርአን እዩ ከም ዝበሃል አገልግሎት ሬድዮ ሰላምና ድማ ኣብ ቅድሚ ማይክሮፎን ኮንካ ተገልግሎ ንዘይትሪኦም ሰባት ተገልግሎም ግናኸ ኣብ ብዙሕ ቦታታት ድማ ይበፅሕ ማለት እዩ ስለዚ እቲ ዕዮ ኣዝዩ ዓሚቕ እዩ ነፍሲ ወከፍና ድማ ከምቲ ኣቀዲመ ምስቲ ናይ ሓውና ፓስተር ኢሳያስ ተሓይዘ ዝበልክዎ ነቲ ዕዮ የማናይ ኢድና ክንዝርግሕ ክላቦ ይደሊ ማለት እዩ እግዚአብሔር ይባርኽኩም ምናልባት ካብ ዝቐፂሉ ድማ ሓውና ፓስተር መኮነን ብዛዕባ አገልግሎት ሰላምና ዝብሎ ኣለዎሞ ዕድል ንዕኹወ ተባረኹ ሰላም ተኸታተልቲ ሬድዮ ሰላምና ልሙዓንቲ ዓቢ ብስራት ኣለና እዚ ድማ ጽምብል መበል 27 ዓመት ሬድዮ ሰላምና እዩ ካብ ፌብሩዋሪ 1 1999 ጀሚሩ ክሳብ ሕጂ ን27 ዓመት ትቕጽል ዘላ ሬድዮ ሰላምና እያ ሬድዮ ሰላምና ካበይን ናበይን መደባት ሰሪዓ ትኸይድ ዘላ ጽልዋ ኣብ ህዝብና ዓቢ ምዃኑ ደጊምና ክነበስር እንደሊ ሰላምና ብናይ ሳተላይት ቴሌቪዥን ምስ ማእዘር ሰማይ ብምትሕብባር ተወሳኺ መደባት ኣገልግሎትን ከም ዘለዋን ድማ ኣቐዲምና ሓቢርናኩም ኢና ስለዚ ሬድዮ ሰላምና ኣገልግሎት ንምድጋፍ ክንደይ ኣድላይ ኣድማዒን ምዃኑ ክንላቦ ንፈቱ ሬድዮ ሰላምና ዕዮታታ ኣብ ምስፋሕ ወንጌል ትጻወቱ ዘላ ሚና በዚ ኣገልግሎት ዝተለወጡ ወይ ከዓ ዝመስከሩ ሰማዕትና ዝነግሩና ዘለው ዓቢ ምስክር ወይ ድማኒ ዓቢ ምስክርነት ዝህብ ኣዝዩ ዘጸናንዕ እዩ እዚ ንምግባር ግን ሬድዮ ሰላምና ብንፋስ ወይ ድማ ብማይ ኮይንትና ዝበፂሓ ኣብዚ እዋን እዚ ኣድላይ ሬድዮ ሰላምና ማሕበራት ብፋይናንስ ክድግፍኦ ከም ዘለዎን ሓደራ ክንብል እንደሊ
دقيم نعسران شوعة عامت بزي مقورات تقلقل زلا تا أنكو كساب حجي كم هاقراوي منفساو راديو جيرا كتوصدوا نلابو أب عالم زلوا محبرات نعيو راديو سلامنا تاريخاو سرح نخد صاوتا إنا لو من نصوع زلنا مخنياتو راديو سلامنا أب عالم متفتاو معبالة دارقات زبز حكف لعالمنا تتأكام إنترنت يخون مبر لك هزبنا قنانا زعدل زي أي رخبون سلازي دما أوصايات سلامنا عابي دقف نمقبار إزي زحقوزو نريدو سلامنا وصاياتاتا نعامة ريديو سلامنا فنوه نمزرقح نسالاسا دقيق سوسان $7,000 نعامة إيا تخفل نسالاسا دقيقسي سوسان $7,000 تخفل ني أير مزرقح ترحي كوم أون أقل قلوت النخال توساسيخو تغلالا ناي ريديو سلامنا ترح 7,000 وصائي كم زلوا كنراقص ويدما كنحبركم نفوتو إذا قرم قنا كساب حجي نتقرينيا تزاربتي أبزبركوتو كم زيلوي تزحزن إزي تزقرم مانم نتقرينيا بتقرينيا أيكون أبزبت حزلو إذا مستير كنقولكم إذا أقلقلوت زي حقوزنا كال حبرة السب خون خلو مبزحتهم طوراتات زوصو نحنت معالتي مسحهم بمسقار $10 بمسداديوم زحقوزوا نريدو سلامنا تتقمتنا نحنا اب هاجراو اغلو زلو كلهم اب قطرات ايرترا زلو حزبنا حزب خبسا حزب تگران ايوم اب مازر سماي كا كلن كتمات ايرتران تگراين كا نزريدو سلامنا تتقمتم خاونم كنذكر نغبانا صقوق إلهم زحقوزنا زلو عيو وانجل تردهم شماغلتات نايكال هاجر بيتكرسيانات كساب حجي كلاتنا كم نبرتنا يمانا ايدنا كنهبا اي كالنان حجيجن ناتنا خنقبرا ريدو سلامنا نلاهو بوكم علنا سامعاس أقلقلوت بخال إنها تدقفة كخيط كم زلوه مجم نحنا كلنا يرد عناي بخال كل جزي خد دقفة بالكان اتتتك أماي نسو دقافة يكخوني قبع حجي إيدا إلكا كابانا نعانا أقلقلوت كنهبي قبعنا بفاينانسو حاجة إيدنا خنزرقحي قبعنا نزو زبناك قال كنوصدولو لما عنتي إن لابو قال أملاك كم زي إزبله أبقى لايك أورنطوس معرف جعته قابت غسلسه تمكحتنا بأخاتكم بتقبار إذا كنتم انتخي كونقنا يبل كم تزبولكم كتداليكم كتصنحوا نتمحوات لإخولكم هاللخو وزر 4 خاني انت زي كونس مقوداناويان مسانا انت موصو كي تدالوكم ترخيبومكم نأخاتكم كي نبل سخاتكم كي نبلسي نحنا بيت أمونتو كي نحفر إليز الأكلكم يبل أبقى ترحم مشتغى بارتتم قدم لتصفخم برخت نسو كم بك زي كونه كم برخت تدالو كتصنحو نحوات أقديمنا بخاتكم أحليفة كم سلتكم إزبزولا حليفهم كدالوكم كمعدوكم بقد كونني بالباولس أتوم آمنتي أما جمريا تأمانتهم نتازلوا كتما نتازلوا أقلقلوت ويدما نتازلوا محفر ترحم زنبورو لسب قرنطوسكم عدهم كل حجي سلازي باولوس أدزوم آبالات نعنا ترح زبل سقاو حساب ترح زلوهم ناي حساب أملاخ وصيهم سلازخون تصاوعي تقبر اللمالو أقلقلوتكم نرؤسكم ترح يغون أباهم ترح تجنزب أي ودع أما حبركم ندوكهم ويدما نتازلوكم ما ترح زي كونسي نصاوعي أملاخ نخالقت نمقلقال ناي مسناو عيو ناي مسناو اللبي هالوكم يزبل الصبق هابت زلوهم سب قرطوس إجابهم نخفصمو أبنت ناي مقرنا محبر ويدمان فيليبين تسلون كان كم كابتلك دخلناتهم كم زهابو أرأيا كم زحادة قولهم سلازي يبليني كينبل باولوس نمقرنا نبعال فيليبي كابتلك دخلناتهم يمهيبهم يزبلهم زلو أبنت يقبروا لهم الله سلازي نحنا خيني لومي نزل سمع زلنا كم زيوم دو دخلنات اللونا خون قن نعيو أملاخ توفى يبنير حجي عسران شعاتن عامت التقلقل زلا راديو سلامنا خاني نحنا انت اينا خنقبر زقبانا انا حجي دما عسران شعاتن عام زقل راديو سلامنا بوتم شماقلتاتن طروتانيات نايونجل ترقم تردهم كمين راديو سلامنا كم زدقفوا أبنت نقرب لكم علينا
ከምቲ ጳውሎስ ሰብ ቆሮንጦስ ኣብነት ናይ ሰብ መቄዶንያ ካብ ጥልቂ ድኽነቶም ሂቦም ዝበሎም ንሕና ከዓ ሕጂ ኣብነት ንበኩም እቶም ጥሮታ ዘለዎም ምስሖም ገዲፎም ንሬድዮ ሰላምና ነዚ ባጀት ዝድግፉ ዘለዎ ኣብነት ይኹንኩም ንብላልና ኣብ ጥቕሲ 6 ስለዚ ከምዚ ዝብል እዚ እብል ኣለኹ እቲ ቆጢቡ ዝዘርእ ቆጢቡ ዝዓፅድ ይብል እቲ ብበረኸት ዘርኻ ብበረኸት ዝዓፅድ እዩ ዝብለና እቶም ቆጢቦም ዘሩ ቆጢቦም ከም ዝዓፅዱ እዚ ፍቃድ እግዚኣብሔር ከም ዘይኮነ እዩ ዝዛረብ ብዘይ ፍቃድ ኣምላኽ ዝኸውን በረኸት ከም ዘየለ ስለዚ ክንዲ ትዝሃብካዮ ከምኡ ልግሲ እግዚኣብሔር ዝህበካ ስለዚ ኪንዮ ባርያ ናይ መሰል ውልድነት ዝመልኦ ናይ ባርነት መንፈስ ዘይመሃብ ዝብል ባርነት ክንወፅእ እዩ ጳውሎስ ንሰብ ቆሮንጦስ ምዕዶም ዘሎ ንዓይ ጥራሕ ዝብል ትገንዘብ ኣባይ ጥራሕ ክውዕል ኣለዎ ንዓይ ጥራሕ ነቲ ከባቢ ምሳይ ዘለዎ ጥራሕ ዝብል መንፈስ ባርነት ኣብ መንፈሳዊ ውልድነት ዘሎ ናይ ብቂ መንፈስ እትቆጢቡ ዘርእ ኢልዎ ዘሎ ዝገንሖል ዘሎ ስለዚ ከምኡ ከይንኸውን ሎሚ ብበረኸት ክንዘርእ ብበረኸት ክንዓፅድ ምእንትን ሃየ ሎሚ ንህዝብና ንምግልጋል ነቲ ኣብ ገጠር ዘሎ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ዘሎ ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ብትግርኛ ክግልገል እደይ ኢትካ ንበል ሓደራ ሎሚ ባዕልና እንደግፋ ካብ ካልኦት ክንድገፍ ኩሉ ግዜ ጽቡቕ ኣይኮነ ኣምላኽ ሕጉስ ወሃቢ ዝፈቱ እሞ ኣብ ነፍሱ ወከፍ ብጓሂ ወይ ድማ ብግድ ዘይኮንስ ከም ልቡ ዝሓለኖ ይሃብ ይብል ጳውሎስ ከም ዝኽብል ከሎ ኣብ ምሃብ ኣነ ግና ሕግታት ብቐምጠልኩም ኣይፈቱን እየ ዝብሎም ዘሎ ሕጊ ኮንኩን ዝቐምጠልኩም ዘለኹ ስለዚ ፈቲኹም ግበርዎ ፈቲኹም ሃቡ ይብል ምክንያቱ ዓስቢ ኣለዎ ትጽሑፍ እንታይ ዝብል ዘረወ ንድኻታት ሃበ ጽድቁ ንዘለዓለም ይነብር እሞ ኣምላኽ ብኩሉ ሳዕ ኩሉ ዝኣክል ዝሒዝኩም ክትህብትሙ ሰናይ ግብሪ ፀብለል ክትብሉ ፀጋ ዘብል ኣባኻትኩም ፀብለል ክብል ይከኣሎ እዩ ዝብል ስለዚ ነፍሲ ወከፍናሎም መዓንቲ እምበኣር ፀብለል ዝበለ ነገር ኣባና ክኾን ንኣኻትኩም ብኩሉ በቲ ኣባታትና ገይሩ ንኣምላኽ ምስጋና ዝዓይ ልክሲ ክትህብትሙ እየብል ኣሎ ሃሌሉያ ንሳቶም ብምፅራይ ኣገልግሎት ንምእማን ወንጌል ክርስቶስ እተገዛእኹም ስለተንኣታቶም ንኩሎም ዝኾኑ ልክሲ ሓገዝኩም ንኣምላኽ ኣመስግን ኣለኹ ይብል ንሳቶም ሲሉ ካባቶም ኣብ ማዕለያ ዘይብሎም ፀጋ ኣምላኽ ምሳኻትኩም እናፀለዩ ይናፍቁ ኣለዉ እዩ ዝብል ጥቕሲ 14 ስለዚ ዘገርም ኣዋህባ ኣብዚ እንተርእየና ኮይና እግዚኣብሔር ካብቲ ዘረወ ፅድቂ ንዘለዓለም ሃብዚ ሙሉእ ድሕንነት ናይ ውልድነት ድሕንነት ነፃ ዝኾነ ህያብ ዘይጋገ ናይ ዘለዓለማዊ መደብ እግዚኣብሔር ኣባኻትኩም ክህብትምሲ ንዕዮ ኣምላኽ ኢደይ ኢደይ ይበሉ እዩ ዝብለና ዘሎ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ ሓደ ነገር ክንርዳእ ይግባአና ተፈጥሮ ኩሉ ብልክሲ እዩ ዝነብር ፀሓይ እተብርቐልና ብነፃ እያ ወርሒ ብለይቲ ትመፅእ ብነፃ እያ እቶም ዓበይቲ ኣኽራናት ነቶም ዓማሙቕ ዘለዉ ስንጭሮ ንዕኦም እዮም ዝምግብዎም ዝናብ ዝህብዎም ስለዚ እናተወ መጋገበ እዩ ተፈጥሮ ዘሎ እዚ ዓብ ትምህርቲ ንዓና ስለዚ ንሕና ከዓ ሎሚ ካባና ንኻልእ ካልእኻ ንዓና ክኸውን ይግባእ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ ኣብ ፀሓይ ጩራ ፀሓይ ንረኽበሉ ብነፃ እዩ እግዚኣብሔር ዝገበረልና ንዓና ዝገበሮ ስለዚ ከምኡ እንዳኾንና ክንከይድ እግዚኣብሔር ይደልየና ኣሎ ሎሚ እግዚኣብሔር ይደሊ ኣሎ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ እቲ ፅሑፍ ከምዚ ዝብል ኩሎም ሩባታት ንኩሎም ናብ ባሕሪ ይጎዩ ኩሎም ሩባታት ማይ ናብ ባሕሪ እዮም ዝጎዩ ባሕርን ደበናታት ይምግቦም ደበናታትን ነቶም ሃብታማት ባዶ ዝነበሩ ሸለቆ ወይ ድማ መዓሙቕ ከዓኒ ይመልእዎም ንሶም ከዓኒ ብምትናን ገይሮም ዝናብ ኮይኖም ካ ተመልሶም ንምድሪ የለስልስዋ ወይ ድማ የዕለቕልቕዋ ወይ ድማ ይመልእዋ ከምዚ ይምባር ናይ እግዚኣብሔር ኣሰራርሓ ስለዚ እቲ ኣብ ጅቦኻ ዘሎ ንኻልእ ሃቦ ኣምላኽ ከዓ ካብ ካልኦት ንሓኻ ክህበካ እዩ እዚ ንምግባር ኢና ሎም መዓንቲ እምበኣር ኣብ ዘለና ስለዚ ምሃብ ክከኣለና እግዚኣብሔር ንቓሉ ከብርሃልና ይግባእ ብዛዕባ ምሃብ ኣብዚ ይኣኽለና ካብዚ ንላዕሊ ልብኹም ይዓቢ ን27 ዓመት ዘገልገለ ሬድዮ ሰላምና ብምሃብ ክትድግፉ ትደልዩ ንወንጌላዊት ሓርነት ብቴሌፎን ቁፅሪ ኣብዚ ተፃሒፍልኩም ኣሎ ክትረኽብዎ ኢኹም ከምኡ ከዓኒ ኣብ ካናዳ ከዓኒ
ንዓይ ክትረኽቡን ትኽእሉ ኢኹም ኣብዚውን ቴሌፎን ክረኽቡ ሓበሬታ ከመይ ጌርኩም ክትህቡ ከም ዘለኩም ኣብ ኣሜሪካ ከዓኒ ናይ ወንጌላዊ ኣማኑኤል ነፀረ ኣብ ብቴክስ ብዋትስኣፕ ክትሓትዎ ትኽእሉ ኢኹም ንዓይ ብዋትስኣፕ ክትሓትውኒ ትኽእሉ ኢኹም ከምኡ ከዓኒ ንሓውና ኺዳነ ኣብ ኣውሮጳ ከዓኒ ብዋትስኣፕ ክትሓትዎ ትኽእሉ ኢኹም ናይዚኣቶም ኩሎም ክትፅሓፈልኩም እዩ ክትሕግዙ እትደልዩ ምእንትን ክትሕግዙ እግዚኣብሔር ክረድኣኩም ስለዚ ክንፅበይና ሬድዮ ሰላምና ብመንፈሳዊ ብቃል ኣምላኽ ተገልግሉ ተደልዩኹም ንወንጌላዊ ሓድነት ትረኸብዋ ዕድል ክትከፍተልኩም እያ ብገንዘብ ክትሕግዙ ደልዩ ብኸመይ ከም ትሕግዙ ድማ ኣብ ታሕቲ ክትፅሓፈልኩም እዩ እሞ ብኡ መሰረት ጌርኩም ከዓ ህያባትኩም ንሬድዮ ሰላምና ክትድግፉ ንላቦ እግዚኣብሔር ይባረኩም